فهمتها باز. قال نفس الحكي اللي تحكي من قبل. قبلك حكى لي. فهمت. بالعراقي هي راهي. لا، في بالي بالعراق. اوكي. ربي معاك خويا، شو نعمل لك صاحبي؟ والله غير انت حطيت روحك في محطات ما Normalement باش يتحل ال double البنات. آه الله العظيم، انا غالب، الله غالب. بلي juste خبرك عندي شوية لوذات في خشمي لازم يخرج كالعاده. بلي شبابك ال double بجاه ربي. ال double، ال double، ال double، ال double، ال double يا بنات. اي اه، وشكون اللي هذه قطوس يا منال؟ شنو؟ قطوس ليليا، ال double. والله فرحان. حياك يا رعبوسه، حياك. كنقول له باهي، هيا باش نطلعها ليليا، باش نطلعها. لك ال double. هي خذي الويز نتاعي. منال، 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 منال. Oui. والله نسيت حاجة. شو اللي اح يا الاولاد؟ شو اللي اح؟ قداش عمرك؟ قداش تعطيني؟ 27. عايشك. علي قد انت؟ 29. بلي 29 جد؟ Oui. باهي، 29 باهي. في بالك باهي انا برشا. في بالك انا نحلم اني نعرس بامرأة اكبر مني. هاي حلم يتحقق هذا، عادي، نجم تلقى امرأة أكبر منك وتحبها وتحبك وتعرسوا، يعني normal. قول لي علاش. حتى أنا حلمي نعرس براجل أكبر مني. قول لي علاش. علاش؟ خاطر انا نحب نتبع شجرة العائلة. جدي عرس بأربعة، الأولى أكبر منه. بابا عرس بأمي، أمي أكبر منه، وأنا لازم نعرس بمرأة أكبر مني، فهمت؟ باش ما نحرقش شجرة العائلة. فهمتك. الخطوات العراقية، الله يبارك فيك. يقول تبعني. واحنا رحموشه وديما رحموشه. يقوم تبعني. قلت لي؟ قوم تبعني. أيه. جبتها. بارك الله عليك بجولة. يا ربي، شقول كل واحد فشتاه. ليه ليه، مريقل على الاخر. جبنا ليلي برحمة امك يا ربي، والله مرجوني مقبله ليلي ليلي تقول. والله العظيم حتى انا يكتبوا لي ليليا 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 ليليا، والله هاي ويني ليليا هاي. تجيب في ليليا، انت تجيب في ليليا. جيبوا لنا ليليا هاي. انا نستناو في ليليا. استنى في ليليا. يا ريتني انا تو في اللحظة هذه نمشي للتواليت في سنجي. بار. برسمك، بجاه ربي، بجاه ربي، بجاه ربي، vibe vibe مع الاغنية هذه، بجاه ربي، بجاه ربي. قلت لك اغنيه، حاول vibe معاها، sûr. واه، بالطبيعة. صحيح. عيطولنا ليليا. اعطيها احساس الاغنيه، فهمت؟ مريك. sûr. oui. باهي. مصر يا مصر يا مصر. اسمعني، وحاول خرج من قلبك الكلام. باه. باه. والله نسيتها الاغنيه، في بالك؟ قسما بالله ما كنا حاب نحط اغنيه، نسيت. شكون داعم اللي دخل هذا؟ لا، كده over. نتفرقوا، ما نمشيوش للتواليت. فما live دخل داعم، شو اسمه؟ يا مصر بتعمليها ازاي؟ ماز، يا ماز اخي، يا ماز، level 35، ريت منك كان الورد. Pina colada، merci. هاي ليليا جي. محترف بالندى والنكا تستدعى العسل. بدي نعيب في الغسالة نعمل هنا هذاك علاش العزوزة ما طيب لي كان مغنونة داير مايبة في الميكرو وانا جبت. انا جبت، انا جو. مسالي ما دام طوالي هتعدى في الراديو. ديما عاملين جو. كيف ما العادة استنيتوا دوس التليفون يطلع لكم ريس باطا. وينك يا لينا؟ يا عم حتى انا توحشتك. اليوم الطباخة ليليا حطيت وقفت على الجنب. اليوم شنو؟ طباخة قلت لك اليوم ايه. موت عليه vibe راني. عسلامة رفيق. عملت ليليا. عسلامة، ça va؟ واو. شنو احوالك؟ ارزم شوية، والله ما نحب، والله قالوا لي، قلت لهم ليه. اخويا نستنى باش نطلع معاك، حاجتي بحكاية راهو urgent urgent urgent. شنو؟ باش نسألوا على المشرف نتاع التيك توك كيفاش نعملوا. اه، موني. بعث لي في السناب، لحظه، بعث لي في السناب. ما نعرفش نستعملوا السناب. طلع علمك، طلع علمك. يا عمري. اسمعني، انا بعث لك على انستغرام. ما يجيني، باهي باهي، بعث. اه، على société، على الوحدة نتاعك، l'agence، على الفاست هذيك. هو يا اخي agence لازمني ندخل يا رفيقه. هو يفهم اكثر. فما شوف، ايش نفسر لك التيك توك. انا ساعات نتصور كان تحكيو في ال privé خير ولا إيه؟ نتصور كان نعملوا appel من بعد 4 متاع الصباح خير. نتصور إيه. باهي، OK. تحكيو وتبداو فاهمين بعضكم يعني. اعطيني انستغرامك. ليليا officiel. ليليا officiel. ليليا بن علي يكتب. عادش. شكون؟ بن علي. الله يرحمه. طلعوا ايه يا اخي، ايه حالة. مش جماعة انت؟ لا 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 لا، خاطيني يعني. انا منكم واليكم وفيكم ونحن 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 هنا. طيب لا، انا في بالي ما هاي. يزيد المواهب بتاعك رفيق، شنو هو تو؟ الله اكبر، الله اكبر. يا عمري. آه هذه يا رفيق ابتسام المشتركة المغربية. انا المشترك التونسي، ان شاء الله 2036 باذن الله. انا الان ما شاركتش في قسم ونصيب، على شنو؟ علاش؟ على خاطر انا باش نحبهم الكل وباش يحبوني الكل. اه، 2036. تعدى تو. 2036 كي نرزن شويه، كي 2036 نبدا في منطقة الرزن، نبدا يعني نرزن ونبدا. لو وقتها راح تروح انت وابنك. انا شاركوا بجوج. شوف، هاي أنا التكبيس ابتسام، حبيبي. انا راح اجيب ولد. بنات، ما خليه تحبوش تحطوا يكون like على الفيديو محبوب على الفتيات. ال live، نوليو مليون تكبيسة. ليش؟ لاني انا مكروه الفتيات. ما في power. guys، كبسوا لك، شو هاد؟ شوهتوني شوهتوني، وينكم وينكم؟ help. كيف؟ c'est pas normal. الحقوني. لينا. ما حليف. رح رفيقة. هلا راح افضحك هلا، ليش عم ارسل لك بترفضي لي ال live؟ خاطر كنت نحكي معاها. كانت كنت نحكي معاها. اكلمك زي بنتي ولا؟ يا رفيق بيك. اه. كانت طنط عشية كلمني زي بنتها. ما فما فلتر ما يزي. لقيتوش. فما شنو؟ فلتر ما هكا لقيتوش. هكا هكا فلتر. محليك هكا. خليك هكا. Guys، خليك هكا. يلا، يلا. حتى هكا محليك. صح فلتر نتاع يا البنات عم، وين؟ ماشي. انا لازمني ديما نطلع عنهم بفلتر هكا بصراحه. واو. لا يا ليا، أوه، علي. طلعوا لي score ي يا جماعه. احشم عاد، احشم عاد شويه، عاد الصباح عاد. قولي يا يا ابتسام، خرا، انت يا حبيبك خرا. من وين؟ اسمعني، وين تلقاهم؟ ما عندي حبيب. في قسم نصيب ما عندك ما عندي حبيب؟ ما حبيب. عندك. لا. مريحي عايشه. ما عندها شيء. وانت يا خلاص. ابتسام، حبيبك من وين؟ كان عندي كل شيء الا النصيب. قولي لي انت حبيبك من وين؟ حبيبي من وين؟ من المريخ. انا وليليا كان عندنا المصايب مو النصيب. بالله فسروا لي، اسمعني اسمعني، اجي نحكوا حاجه. جاه ربي فسروا لي قسم نصيب كيفاش. في المشماش تعصر وما تلقى حتى شيء. علاش اسمع، لو قسم نصيب راه ماهو c'est n'importe quel برنامج، معناتها de valeur البرنامج، يعني كيما نقولوا ستار اكاديمي كيما هو نقولوا يحكي على معناها ال concept، حاجه هو يحكي على وخليت ال concept. Juste لحظه برك، حاجه وخليت l'empreinte نتاعها، معناتها ماهوش بخ يعني. Thank you نورا. Guys، يلا يلا. الاولاد اللي معاكم خصوني. شكون اكثر واحد مزيان فيهم؟ شو اسمه؟ قالوا لك سمعنا اغنيتك نجوم الليل وعجبتنا، حلوه كتير. تاليا يا عمري. الله يحفظهم، الله يحفظهم. نعم. الشات يجي يرد عليك باش تسمع حالك انت في ال live. او ما طلعتوني شويه أنت score على مغني؟ الأقل واحد ما يكون. انا مغني، مغني. غني غني. بجاه ربي. كي قلت لها نعمل Okay، stand up. انتم حبيتوا تسمعوا اغنيتي؟ ضيفتنا من المغرب. حاجه، نقول لك حاجه رفيقه. ماما قل لي. هذايا خامس موسم، خامس موسم، الناس الكل تمشي على الشهرة. اي. لا، من النصيب مش هي النصيب يجي بعدين. النصيب انا باش نمشي يجي نشهرهم بعدين. هما، باش نمشي نشهرهم هما. The Princess، ايوه بشوفه. النصيب يجي بعدين كهو. لا، انا نصيب عندي، انا باش نمشي نشهر البرنامج. ها ها، شو شو. Okay. انت تمشي، انت تمشي باش تتشهر. مرتك، احنا ما اي. بنحكي عن Voilà، حتى انا الزوجة. مثلا راجلي. إيه، حتى انا راجلي ما نحبوش في ال social media الحق. ايوه، احنا ما نحكي عن الزوجة، ما وصلنا لهالمرحلة. ابتسام، انت متزوجه؟ انا حطوا قفاز على 20. مزوجة ومطلقة وعندي اربعة الاولاد. الله اكبر. اي oui. باش فيا ياك. الله اكبر. دخل معايا الزمان. ها. دخل معايا الزمان. الكبير قداش عمره؟ الكبير عنده المخطوبة، المخطوبة. 12 عام. بنات ما كنتش تكبسوا، même pas وصلنا. 12 عام. Même pas. وانت شحال في Même عمرك؟ pas. انا عمري 27 عام. انت ما تفرجتش عليه حتى مره هذا؟ تبانش فيها، كتهضروا عليا انا؟ لا. لا. ما كتبانش فيا 27. مشينا. مش ما تبانش فيك 27، فما حاجات ما لازماش. اليوم شربحونا. الحمد لله. شباب، بالله كان تكبيس. حيك يا امونه، حيك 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 حيك. Thank you يا عمري، يا عم بوزهينكم. يا رفيق. Thank you منوله. هذا وجه الاولاد. So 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 much يا عم بوزين. حتى انا زاده هاي نمشوا بنات، هاي نعملوا دوره ونعاودوا نرجعوا هاي. نعم بوزيكم، ان شاء الله نتلاقاو ان شاء الله. بسومه. انكر رغم الدلائل هذايا. بليلي. يلا. آه. Okay، bye bye. Okay baby، خليني نمشي نوريهم انا ها. بيك. ما في شيء. يا لينا بوسه. ما في. مربوطه. Yes, sure. قال شنو؟ لينا قالت، قلت لك بوسه مرصوصه. Surtout يعيشك البوسه المرصوصه، يا اخي شنو فاش طيب؟ C'est bon هكا normalement طايبه، non؟ كسكسي. طيب في مقلوبه فلسطينيه. كسكسي بالليل. مقلوبه. مقلوبه فلسطينيه. مقلوبة اه. كثير طيبة، مجربتها انا. هاي طلعت طبيخه. طبيخه، نطبخ في داري، نطبخ في الفيلا مولا بيس. يلا تشيب حتى. طيبنا طيبنا لرواحنا. آه. عمرهاش طيبت لنا حاجة، وراتنا حاجة في الفيلا، ما حبتش تقول لنا، خافت. انكر رغم الدلائل، لا نعرف لا كيفاش ولا ليليا. علاش، ما نعرفش نطيب. ليليا. ما نعرفش. الطبخ اجى بعدين. والبوس يجي بعدين. ايه. المرصوص. كفو دعمين، يعطيكم الصحة، merci beaucoup. لشكون باش نطبخ في الفيلا؟ لشكون باش نطبخ في الفيلا؟ لينا يا ماما، شبيني ما نستحقش وأنا؟ ماكلة بنينة من يدياتك المليحة. وانا ما نستحق. كل خير، اما ما نطيبش في الفيلا، non، نطيب لك في دارك ولا في داري. اه. اي oui. تعرفي حسن نتجمعوا طيبي لينا. هاي هاي تيرو هاي. يلا سيروا. عسوتو. ما مازلتوا قاعدين، ما زلتوا حالين. انا دابا شويه. شوية شوية، مش برشا انا. حكينا نزيد شوية، déjà انا طلعت مخر معناها. يا حتى انا نفس الحاجه، كنت خارجه، دابا انا هبطت شويه. باي. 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 How would you raise the technical performance of the خايب بصراحة. وينكم يا جماعة؟ وينكم؟ محليك، انتم احلى، انتم احلى برشا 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 يا مدلل. انا نقعد معاكم وين الجوع يمكنني. ملا امل، تعرف امل بوغديرة ولا شكون قداكش vraiment funny. اليوم ان شاء الله 190 followers يتسكروا، يعني لازم غدوه بعد غدوه نسكروا 200 الف followers من رمضان. Yes, oui، امل بن رمضان. ايه صوتك صقر السعيد، خلينا نشوفوا ترى. Hello, Hi. how are you? Fine, and you? I'm fine. Where are you from? أنا من تونس. عايشك برشا، تعرف ان انا احب تونس برشا برشا برشا. والله؟ شنو احوالك؟ الحمد لله، هاك تحكي تونسي. ايه والله، بقول لك بعشق تونس والله. Okay، انت صقر السعيد، يعني من الصعيد؟ ايوه. احكي معايا بالله بالصعيدي. ماني بكلمك اه. I love. خبريه. I love. والله تونس، والله تونس جميله. جيت على مصر قبل كده ولا لا؟ لا ها. ليه؟ اما تنجي. ايوه والله، تنوري مصر في اي وقت، مصر تنور. يعيشك، منورة بأهلها. تسلمي والله. والله ما احليكم، نحبكم من جماعة الصعيد، ونتفرج فيك مسلسل مصري هكا يبدا فيه الصعيد وإحنا ولا نعشق حاجة. نعشق تونس. كيما محمد رمضان، أوه. إيوه، واحنا نعشق تونس والله. عايشك، حظك في مصر يا لينا، زهرك مع المصري. كيرو صاحبي، والله والله احنا نعشق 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 حرفيا تونس والله. يا كيرو صاحبي. حتى احنا نحبوا مصر الحقيقة، شعب كامل نتفرجوا في.